Bismillahirrahmanirrahim. Hamsu ayatin. Ve ba'sallahu aleyhim ayeten uhra. Ersele aleyhimul emtar. Fefaden nil. Ve amtaratis sema. Vamtarat. Vamtarat. Ve amtarat. Hatta. Arakatiz zuru' vel hukul. Ve telifetil hubub ve thimar. Ve adel matar aleyhim ve bala. وبينما هم يشكون قلة الماء إذا هم يشكون كثرة المياه ثم أرسل عليهم الجراد يأكل الزروع والهقول ويقع على الأشجار فلا يزر منها شيئا وأجزت جنود فرعون وشرطته عن قتال جند الله وكيف يقاتلونه ولا تعمل فيه السيوف ولا تعمل فيه السهام هنالك علم أهل مصر ضعف فرعون وعجز هامان وقلة حيلة الشرطة ولكنهم لم يعتبروا ولكنهم لم يتنبهوا فبعث الله عليهم جندا آخر ذلك هو القمل وتسلط عليهم القمل فالعياذ بالله القمل في الفراش والقمل في الثياب والكمل في الرأس والكمل في الشعر فطار نومهم وباطوا يقصعون الكمل ويصبونه حتى يصبحوا وكيف يقاتلونه والكمل لا تعمل فيه السيوف ولا تعمل فيه السهام ولا ينجدهم في ذلك جنودهم وشرطتهم ثم بعث الله عليهم الضفادع ففي الطعام ضفادع وفي الشراب ضفادع وبين ملابسهم ضفادع وسئموا هذه الضفادع وتنغص عيصهم وانتشرت الضفادع وفشت في جميع أنحاء البيت تلك تنق وهذه تئب هنالك وتلك تقفز هناك ولا يقتلون واحدة إلا وتأتي عشر ولا يخرجون واحدة إلا وتظهر خمس كأنها تولد في البيت عجزت الحراس وعجزت الشرطة عن الضفادع وبعث الله عليهم آية خامسة ذلك هو الدم فسال الرعاف من آنافهم وضعفوا وتعبوا جدا وأعجز الأطباء عن العلاج ولم ينفعهم دواء وكلما رأوا آية قالوا لموسى ادع لنا ربك أن يكشف عنا البلاء ونتوب ونؤمن ونرسل معك بني إسرائيل فلما كشف الله عنهم البلاء نكسوا عهدهم فأرسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوما مجرمين الخروج وضاقت على بني إسرائيل أرض مصر وهي واسعة وما يصنعون بخصب مصر وخيراتها وهم في سجن يزوقون كل يوم صنوع فان من الأصاب فالهوان إلى متى يصبرون أليس بني آدم يشعرون بالأذى والألم وأوحى الله إلى موسى أن يسري ببني إسرائيل ليلا ويخرج بهم من مصر وأحس بذلك شرطة فرعون ولهم عيون الغراب وشامة النمل وأخبروا بذلك فرعون صار موسى ببني إسرائيل في الليل ونحو الأرض المقدسة وهم 12 سبتا كل سبت عليه أمير والطريق إلى الشام طريق واضح معلوم بر يصل بين البرين وقد جازه موسى مرتين ولكن موسى أراد أمرا وأراد الله أمرا وكان ما أراده الله أخطأ موسى الطريق وحيث أخطأ موسى أصاب القدر
Zannı Musa ennehu yesiru bi beni İsrail ila canibi şimal. Fe izâ bihim fi zilâlil leyl ila canibi şark. Ve izâ bihim emâmel bahril ahmer tetelâtamu emvâcuhu. Ya hafiz, ya satir, eyne nahnu? Kânel cevâb, innenâ emâmel bahr. Veltefetu ilel verâi fe izâ bi gubârin sâti'in. Ve izâ bi cündin azîm kad seddel ufuk. Hünalike irtefaatil esvâd. Yebne İmran, mazel enkerte minna hatta debberte katlena. Ve ci'te bina ila şattil bahr. Liyahtulena firavun katlel firan. Haysu la firare ve la necate. La neskuru ileyke su'en felimaza hazel intikam. Elem yekfike ma esabena minel cühdü vel bela. Li eclike. Hatta ci'te bina ila huna. Ha huvel bahr emamena. Ve ha huvel aduvu veraena. Ve leyse lena illel mevd. Hünalike azlemetid dünya fi uyuni beni İsrail. Ve zâgatil ebsar ve stevlel yes thümme hafetetil esvâd. Hünalike tezelzele külli ahad. Ve hukkalil cibâl errâsiyâd en tezelzele. Velakinne imanı Musa bi Rabbihi lem yetezelzel. Ve semi'an nâz savten fihi. Celalun nübüvve kella inne ma'ya rabbi seyhdin ve emarallah Musa en yadribe bi asahul bahra fadarabe fen fakalel bahr ve kamel ma ala külli canibin kel cebel ve iza isna aşere tariqan li ithney aşere sıbden li külli sıbdin tariq ve sarel kavm aminin ve vasalu İlâ berril emni ve selam. Gharaka firavun. Ve ra'a firavun. Keyfe sâre beni İsrail. Ve aberul bahre aminin. Ve kâle firavun li cunudihi. Unzuru ilel bahr. Keyfe infeleka tav'an li emri. Hatta ahize ha ulâil farin. Ve tekaddeme firavun bi cunudihi. Fe cezi'a beni İsrail merreten uhra. Ha huvel adu, ha huvel zalim, yuridu en ya'bura at-tarife ileyna. Ve la yemne'uhu minna şey'un. Ve seyyel hakuna ve ya'huzuna ila Mısra. Me'surine ezillâ ev yahtuluna fi hazil beriyye uraba. Ve erade Musa en yadribe bi esâhul ber. Fe ya'udu bahren kemâ kân. Ve lakin evhallâhu ileyh. اتركوا البحر ساكنا إنهم جند مغرقون ولما وصل فرعون وجنوده إلى أرض البحر وهو بر انطبق عليهم ولما رأى فرعون الجد زالت سكرته حتى إذا أدركه الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين ولكن هيها ليست التوبة للذين يعملون السيئات حتى إذا رأها حضر أحدهم الموت قال إني تبت الآن ويوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا فقيل له الآن وقد عصيت قبل وكنت من المفسدين ومات فرعون في البحر غرقا مات الجبار الذي قتل ألوفا من الأطفال والرجال ذبحا وخنقا مات الطاغية الذي قتل ألوف آلاف صبرا وشنقا مات ملك مصر بعيدا عن أرشه بعيدا عن قصره بعيدا عن سلطانه لا طبيب يداع به ولا صديق يواسيه ولا عين تبكيه وكان بن إسرائيل في شك أم مهده يقولون إن فرعون لا يموت
اَمَا كُنَّا نَرَاهُ يَخْتِي اَيَّامًا وَلَا يَأْكُلُ وَلَا يَشْرَبْ وَقَزَفَ الْبَحْرُ جُثَّتَهُ فَأَيْقَنُوا بِمَوْتِهِ وَقَالَ اللَّهُ تَعَالَى لِفِرْعَوْنَ فَالْيَوْمَ نُنَجِّيكَ بِبَدَنِكَ لِتَكُونَ لِمَنْ خَلْفَكَ آيَةً وَكَانَتْ جُثَّةُ فِرْعَوْنَ آيَةً لِلنَّاظِرِينَ وَعِبْرَةً لِلْمُعْتَبِرِينَ وَغَرَقَ جُنْدُ فِرْعَوْنَ عَنْ آخِرِهِ وَمَا نَجَا مِنْهُمْ أَحَدٌ وَخَلَّفُوا مِصْرَ وَرَاءَهُمْ وَلَمْ يَجِدُوا فِي أَرْضِهَا الْوَاسِعَةِ زِرَاعًا لِمَدْفَنٍ كَمْ تَرَكُوا مِنْ جَنَّاتٍ وَعُيُونٍ وَزُرُوعٍ وَمَقَامٍ كَرِيمٍ وَنَعَمَةٍ كَانُوا فِيهَا فَاكِهِينَ كَذَلِكَ وَأَوْرَثْنَاهَا قَوْمًا آخَرِينَ فَمَا بَكَتْ عَلَيْهِمُ السَّمَاءُ وَالْأَرْضُ وَمَا كَانُوا مُنْظَرِينَ